بلوچی گیدی کسہ۔ بادشاہ و جولائیگ۔ است ات یک بادشاہے، آئی ءِ نزیک ءَ است ات یک جولائیگے۔ پیشی زمانگ ءَ گد گوپاناں جولائیگ گوشتگ کہ آیاں دست ءِ سرا گد جوڑ کتہ۔ جولائیگ ءَ یک روچے ارادہ کت کہ من بادشاہ ءِ دیدار ءَ رواں، بلے و باید و اش انت کہ منا بادشاہ ءِ واستا یک تحفہ یے گون بہ بی۔ بزگیں جولائیگ ءِ گورا دگہ چی است ات؟ آئی ءَ یک گدے ءِ گوپگ بنا کت کہ من بادشاہ ءِ واستا گدے براں گوں۔ گد گوپت، گد تیار بیت۔ آ روچاں گد دمان ءَ تیار نہ بیتگاں، بلکیں اے گد ءَ آئی ءَ چنچو روچ ءِ محنت ءَ پد تیار کت و لگت ئے پتایگ ءَ۔ ہمے پتایگ ءِ دوران ءَ آئی ءِ دپ ءَ در اتک کہ اے گد اگاں بادشاہ ایر بکتیں تہ بادشاہ ءِ کپن ءِ واستا سک شر ات۔ پدا وت وتارا گوشت ئے کہ اے زبان، من تئی باہوٹاں، چو نہ انت کہ بادشاہ ءِ دیوان ءَ وہدے من گد ءَ پیش کناں و بادشاہ اے گد ءَ زیریت و چہ دیوان ءَ اے گد ءِ بابت ءَ شور و سرا لوٹی کہ اشی ءَ من پاگے بکناں، وتی پشک و شلوارے بکناں، وتی چادرے بکناں، چی بکناں؟ شما چی گوش ئے؟ اے گد پہ چیا شر انت؟ نباید زبان، منا اودا تو مبرین ئے۔ و ہمے گپ ءَ کہ انی من جت کہ اے گد پہ بادشاہ ءِ کپن ءَ شر انت، اے گپ اگاں بادشاہ ءِ گوشاں بکپی، تہ منا پکئی ءَ سزائے داں۔ جولائیگ ءِ اے گپ ءَ دگہ مردے کہ کشا نشتگ ءَ، آ اشکنگ ءَ بی۔ وہدے جولائیگ شو بادشاہ ءِ دربار ءَ سر بو، ہما مرد کہ ایشی گپاں گوش دارگ ءَ یا پیسرا بادشاہ ءِ دربار ءَ نشتگ ءَ۔ گد کہ بادشاہ ءَ پیش کنگ بیت، انچو کہ جولائیگ ءَ پیسرا جیڑتگ ات کہ بادشاہ ہمے وڑا چہ دیوان ءَ سوج کو، وزیراں چہ سوج کو، ساڑی مردماں چہ سوج کو کہ اے گد شمئے ہیال ءَ چی ہاترا شر انت؟ ہر یکے ءَ سوجے دا، یکے ءَ گوشت واجہ پہ تئی پاگ ءَ شر انت، دگرے ءَ گوشت واجہ تئی شلوارے بکن شر انت، دگہ یکے گوشت پہ کمیس ءَ شر انت، و دگہ یکے ءَ گوشت واجہ اے تئی گد پہ تئی چادر ءَ ہم خراب نہ انت۔ توکا ہمے بادشاہ ءِ وزیر ءَ درائینت کہ گد ءِ کار ءَ درستاں چہ شتر و جولائیگ وت زانت کہ بلد انت۔ باریں جولائیگ ءَ جست بکنئے کہ اے گد پہ بادشاہ چیا شر انت؟ جولائیگ ءَ را کہ جستش کو، گڑا جولائیگ ءَ را ہما فکر ءِ وڑا زبان ءَ نہ مرینت۔ یکپاریگ ءَ اے دپ ءَ در اتک کہ اے گد واجہ ءِ کپن ءِ واستا عجب و نجا انت، بزاں کہ سک شر انت۔ اے گپ ءِ اشکنگ ءَ بادشاہ ءَ چہ زہر ءَ ترکگی بو۔ حیران کہ کم عقلیں انسان ءَ بگند کہ گوں دل ءِ ارمان ءَ منی واستا کپنے تیار کتہ و زرتہ و آورتہ کہ بلے بادشاہ اشی ءَ زیری و ایر کن۔ بادشاہ زہر و زہر آئی ءِ دستگیری ءِ حکم دات۔ بادشاہ ءَ زہر ءَ زہر آئی ءِ دستگیری ءِ حکم دات و مرد جیل و زندان کو و یک روچے ایری کت کہ پلان روچ ءَ اشی ءَ را پاہو ءَ بدرنجیت۔ آ مرد کہ جولائیگ ءِ گپ ءَ پیسرا اشکتگ اتاں، ہمے دیوان ءَ نشتگ و ساڑی ءَ گوں بادشاہ ءَ عرض و گزار بوت، گوشتی، واجہ، اے بیچارگ ءَ ہماودا کہ اے گد گوپتہ، اے گپ در اتکہ، پدا وتی زبان ءِ باہوٹ بیتہ کہ چو مبی، تو منا مہ مرین ئے و ہمودا ہمے سکن ءَ در بکن ئے کہ شریں گپے نبی۔ و راہ ءَ کہ اتکہ، اودا اوں اشی ءَ انچو گوشان کتہ۔ پدا ہمے زبان ءَ اشی ءَ را نہ مرینتہ و دیوان ءِ توکا تئی دیم ءَ ہبرے کشتہ۔ اشی ءِ دل پکی انت، پمیشکا شما اشی ءَ را پہل بکن ئے۔ اے مرد ءِ دستبندی ءَ بادشاہ ءِ دل ءَ رحم اتک و جولائیگ ءَ را پہلے کو۔ آئی ءِ وپتگیں گد زرت و وتی پاگے کو و آئی ءَ را داد و انعامے دات۔ زبان ءَ ہبر چارگ و کنگ لوٹی۔ اگاں ہبر ءَ نہ چارئے، انچو پہ دیم کنی ءَ نقصان داں۔ زبان ہر کسی دسترس ءَ چہ ڈن بہ بی و ہرچ ہبرے کہ چہ دل ءَ پاد کئے، آئی ءَ زبان ءِ سرا بیارئے، آ انسان ءَ را تاوان داں۔